Hello, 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 darkness, my old friend. I've come to talk with you again because the visions of the creepy left his head while I was sleeping, and the vision never blended in my brain, still living within the sound of silence. It's a restless dream. I walk alone, a narrow street of cobblestone. People talking without speaking, people hearing without listening, people writing songs that voices never did with the night. Enter the sound of silence. Fools today, you don't know. Silence like a cancer grew. Where I am? On a time just an airway, cooling in my hair. Warm smell of glitter rising up through the air. Up ahead in the distance, a soul shimmering light. My head heavy, my saga dim. I had to stop for the night, but she lit up the candle and she showed me the way. Now I was us down the corridor. I just heard them say, "Welcome to the hotel, California." Such a lovely place, such a lovely face. In a room at the Hotel California, any time of year, tell me you can handle it here. Mirrors on the ceiling, pink champagne on ice. Hello, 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 welcome, welcome. Raise up, my friend. Going to the beach, just near the beach there. Yeah, I love Morocco, my friend, I hear. When I was young, so much young, than today. I never worried, anyway. There's something. It's for you, it's for you. Take it easy and don't worry. Huh? When I found myself in times of trouble, Mother Mary comes to me, speaking words of wisdom. Let it be. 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 Whisper word of wisdom. Let it be. Let it be. Let it be, let it be, let it be. I wake up to the sound of music. This light shines on me. Shine until tomorrow. Let it be, let it be, let it be, let it be, let it be. Let it be. Hey, la belle époque, la belle époque. People stay just a little bit longer. We wanna hey, just a little bit longer. Allah بلدنا زوينة والله. Nous avons un très très beau pays, my friend. أتعال الله في هالبلد.
الله يختار لنا ملكنا. والله ما كان الملك لنضرب الضربه في هذا البلد قسما بالله. كتشهد كان عندنا ملك، اه والله الضربه ما نضربها انا قسما بالله، ما نبقى في هذا البلاد. راه الملك هو كل شيء. Our king is everything. كاع ما تسوني تقولي اش عطاك الملك، انا بغيتو يعطيني والو. انا كندعي ليه يعطيه الله الصحه والعافيه وطول العمر، ما بغيتو يعطيني والو. انا نعطيه الدعاء ديالي والولاء ديالي الى الدوام، بكل فخر واعتزاز نحتفل ب الناس كلها في البحر. بيتش لافونتاج ديال المغرب، كاين بزاف ديال لي بلاج، بزاف ديال لي بلاج ولا ليبرتي، وكل شيء زوين ما شاء الله، ودائما النشاط ودائما المعارض ودائما ايوا اللي بغى يشكي ويبكي خليه يحكي. كل شيء كل شيء داير حكيمي. تا شوف هادا فين تلعب، ها المعارض، ها كلشي كاين هنايا. دائما المناسبة خالي. It's been a hard day's night and I'm be working like a dog. It's been a hard day's night, I should be sleeping like a log. But when I get up to you, I find the thing that you do that makes me feel alright. That makes me feel alright. كل شيء راه يتبدل هنايا، كل شيء راه يتبدل. You know I work all days to make you money to buy a thing. Money to buy a thing. Money to be happy, to live in happiness. With no money, only sadness, only misery. You have to work hard to get much money. Much money make you happy. Yeah, it's a real insurance of life. Don't dream more than you work. You know, you have to work more than dreaming. Yeah, the dreams. Yeah, but working hard more than dreaming is the best solution. شوف لي طرافو اللي كيطلعو هنا، شوف اللي كيطلعو هنا، كلشي كيتبدل. تو شونج مون امي، تو شونج. ايوا جو برون لي فيديو بور فو، لي ما عجبتوش لا سونوريزاسيون، يدير سيلونسيو يتفرج. تفرج في التحولات في البلاد، كيفاش كتبدل البلاد، كيفاش غادي البلاد. هذا غير ميساج غراتوي، هو غراتويت، ميساج غراتوي للناس اللي كيقول لك شو لي بروجي كيطلعو، اللي يقول لك جوج بحوره، واللي يقول لك قسمت خونتو ثروات البلاد. حنا راه حنا ساهمنا في ديك ثروات البلاد اوليدي، حنا خدمنا، حنا ادينا الواجب ديالنا. تي كومبرون ماي فريند، يو اندرستاند؟ اف يو دونت اندرستاند اتس نو يوز تو كريتيسايز. تحية المغاربة العاملين، تحية المغاربة النافعين، تحية المغاربة الإيجابيين، تحية المغاربة المتفائلين، تحية المغاربة فين ما كانوا المنتجين، فين ما كانوا. واحد قال لك هاد القناة راه ديال الجالية المغربية، فين كاين الحقوق؟ كاين. وانت هنايا كنت انا راه كاين الحقوق، كاين كل شيء. احترم القانون، احترمت واحترم، ولا يعذر احد لجهله القانون. هنا خدمت تبرع، ما خدمتيش عاود مخك، غادي تولى راس ماليه. وحتى الدول الشيوعيه والاشتراكيه ولا فيها نفس اكثر من هذا الشيء. نهار اللي طاح لو ميغ دو برلان، القى سيدي المانيا الشرقيه الدود نايض لهم بلا ميزار، بلا ميزار نوار، راه عتقتهم غير المانيا الغربيه. احتضنتهم وكلتهم وشربتهم ونقاتهم من الوسخ ديالهم، ودخلوا وحيدوا ذاك الحلف الشيوعي ودرقوا. درقوا وسط لي فير، وسط لي زانيمو، وسط احزاب اخرى.
الطبيعة هما راه باقيين شيوعيين، باقي فيهم داك الدم ديال الشيوعية. يا الدول الأوروبية الشرقية الأخرى كانت لا ميزير، تعاني لا ميزير والعزلة والفقر. أوروبا الغربية حنت فيهم ودخلتهم تشينجين. ولاو كيتبوردو في فرنسا، في انجلترا، في ايرلند، في لا بلجيك، في لا هولندا. وفيهم الشفارة والفنيانة، بيك بوكيت الرومانيين، البلغاريين، البولونيين، ما كيبغوش يخدموا، ونفوا ديك الشيوعية وديك بحالهم بحال القارة خيرهم. بحال بحال الخراقير راك عارفهم، ولفوهم ما يخدموش، ما يبغوش يخدموا، بغاو غير الفول والارناك والسعايا وتسنى اللي يعطيهم والنصب والاحتيال. اش غادي نقول لك اخويا، لا حول ولا قوة الا بالله. كاين اللي راه مازال داير في راسو داك لو مير دو برلين، داك جدار برلين، كاين اللي باقي عنده في الراس. باقي التسير، والله العظيم لا فورتي لا قفلتي لا فورتي، تسنى يقسموا عليك الفوسفات وبرك في القهوة وضرب الجوانات ولا ما دير والو. خر دائما حيح وخوت تزاور مع عند محيحين اللي كيقلبوا على المناصب البرلمانية وباغيين يشدوا الحكومة وباغيين يشدوا البوفار. كون ما كانش عندنا ملك وهادو كانوا شادين البوفار يحيدوا لنا الجلدة ديالنا، قسما بالله الجلدة ديالنا يحيدوها لينا. الحمد لله اللي جا عندنا ملك. اصل والله لا خلينا فرصه خويا ولمهم البلاد هنايا، ما كاينش ملك، حنا ما نعيشو غير في المملكه، على المملكه نحيا ونموت وما فيهاش، والله ما مفكين بالله. ابقى تحلم، انا راه عشت في الجمهوريه وشفت الجمهوريات، الكذوب على الدعايات وتخرج العينين، والله ما كاين شي حاجه، والله ما كاين بحال المملكه. راه المملكه المغربيه راه ولات باتريمون انترناسيونال، كل شيء كيحافظ عليها، كل شيء باغيها تبقى. ايوا الناس راك عارف هذوك المشوهين الحاسودين الحاقودين، ما غير يشوهوا لك بلادك، يقول لك الدعاره، يقول لك السياحه الجنسيه. لا، ما اللي كيقول هذا الشيء غير الجزائر ولا اللي كتخلصهم هي، سواء الممولين من طرف الجزائر او الجزائر بنفسها هي اللي كتبغي تشوه صوره المغرب. هي دابا كتقلب على السياحه بالريق، الناس فما لقاتهاش. بكري كتقول لك ما عندي، ما ندير بالسياحه والفلاحه، انا عندي الغاز والبترول وغادي ندير الصناعه. لا صناعه لا فلاحه لا سياحه، والغاز والبترول خداته فرنسا والطاليان حتى الاسبانيول. ايوا قول لي، وترى الواقع، هذا الواقع، فيديو بلا مونتاج بلا دي مونتاج، لايف لايف لايف، من بعد نتيليشارجي ونلوح ليكم في القنوات بزوج. هنا هاد لو بو راه يوسع، غادي يولي عريض مزيان، لأن من هنايا قريب من هنايا بن سليمان، الملعب الكبير ديال الدار البيضاء اللي غادي يكون هنا، اللي يكون هنا في هاد في بن سليمان. ها الخنطرة كاملة، هاد لو بوان هذا غادي يولي عريض بزاف، واحد 40 متر، وهذاك اللي ليه تا هو ها هو داك تا هذا. ان غران ترافاي هنايا، ان غران ترافاي، ان ترافاي دو جيون. هاي ها الشونتي، الدنيا غاد تبدل كاملة هنايا، كامل تو فا شونجي ديسي 2030، كلشي غادي يتبدل هنا. ايوا سي كوم سا لا في، سي كوم سا ماي فريند. Tu vois ce que je vois? انت الصناعة التقليدية هاك، هاك الزليج، هاك لي فاز، هاك العجب، هاك شتيهم. عزل وتخير ونير.
ايوا شوف الجمالية هادي، راه ماشي لاكوت دازير هادي، هادي سي با لاكوت دازير، كلشي كيتبدل، كلشي تو شونج تو شونج. هاد لاكوت هادي لي مانيفيك، مانيفيك هنايا، فكرة سي أنا كتبان لي حسن من لاكوت دازير الصراحة، كلها كيفاش كتجي ها؟ اللي عنده العاقة يجي يشري هنايا. يشري يدوز الشهر ديالو ولا 20 جور ديالو ويكري، لامورتيسمون ساهل هنايا، تكري لا جورني ولا تكري لا سومان ولا تكري، وفي ليفر تكري ليفر كامل اور سيزون، راه تدخل فلوسك وتشيط تشيط البينيفيس. منطقة زوينة، مانيفيك ريجيون، مانيفيك كوت، مانيفيك كوتي، مانيفيك هنايا. بارطاجيو هادشي راه زوين، هادشي هذا المغاربه يكتشفوا بلادهم، واللي شحال هادي ما جاش يكتشف البلاد. هذا ماشي تفاهه هادي. لا سي لو مارشي ها، هنايا المارشي الصناعة التقليدية، الطواجن، طنجية، القص، تقدية، كل شيء. سوق لو مودرن اي لي تراديسيون ميكستير. ويا نادي رخايا، كل شيء زوين. انت لا مارميت غون ريستوران، كاين لي تيراس، كاين لانستون، هادي هنايا فينيزي ايس تدخل لداخل، هنا كاين كارفور، كاين جرين سكوت، كاين اميرا، كاين لي تيراس، كاين كلشي هنا، كلشي كاين. ايوا با بوزوان دالي اون تركي ولا شي حاجة، غا هنا جي هنا موان شارع. ايمن ايمن انت كلشي حداك. دو يو سي وات اي سي؟ انا باقي نبيعو في هاد الاندلس هادي، هادي راه بحال راك في الاندلس هادي، شتي مايلاك في الاندلس هادي، الكوتر الكوتر، ودائما كيتبنو هنا بحال الاندلس دائما معروفه. وهادي بحال راك في زاكورة، هادي فوالا ما نخزن عليك والو. ايوا هادي راه هادي إلا دخلتي لداخل بحال راك أندلسيا، غرناطة ولا وي ولا قصر الحمراء، بيان بيان على الانتيريور. وي كلشي كاين، ما كاين لا طوابير لا والو، كلشي كاين، كلشي مانيفيك في تيك تيك لاتلانتيك لو مانيفيك. دويرة خاي تبدل الاجواء شويه، سير خاي سير، انا راه عندي تسهيلات مع ما عنديش ان عكس نفس السوق انا والو، جو فاسيليت لا سيركيلاسيون
وكان عطي البريوريتي اللي ما عنكش طاكسي طوبيس كلشي نعطيهم بريوريتي اللي خدام على راسو الله يسهل عليه. شتي المغرب كي داير المغرب ها وهذا المغرب هذاك اللي كيركز لك على هذيك النقط السوداء راه كنقريوها كنوريو لها المغرب الزوين ها يكذبوا عليكم يقول لكم المغرب يصبح في الفقر وكاع اللي دمر وخدم راه داير لاباس كامل ما كاش اللي ضاع اللي برنكالي هو اللي عجز واللي ما غامرش اي واللي ما قراش بالخصوص اللي ما قراش كاع اللي قراو راهم اساتذه راهم مهندسين راهم اطباء راهم دي نوتير راهم دي زافوكا كاع نجحوا الله يوفق ولادهم عاوتاني كاع نجحوا. يلا قولوا ما قلت لكم والو ما وريتكم والو والو ها ندخلكم لا كورنيش ميموزا يلا يلا والله الا عندي ما يدار ولكن نضرب بكم الورا يلا سير يلا سير على بركة الله سير الله يجي شوف لي ستاسيون كاينين كل شيء كاين معلم ما كاين كل شيء كاين الخيرات مولانا موجودة ما دير لك على خارك في البحر كل شيء موجود لي كارفور لي سيبر مارشي تاع الاشكال بيم بيم مارجان لي كافي واو واو ها تا شوف هنا راك دخلتي الميموزا هنا كاين باركين كاين كومبينغ هنايا رخيص بزاف حتى القياطن موجودين ولا ما عندك جيب قيطون ديالك ما توصلش 100 درهم في الليله وي. وهنا كاين تيران دو بروكسيميتي هنا كاين ملاعب ديال اوباها وتحيه لاوباها والف تحيه لاوباها اللي باني عده مشاريع سوسيو كولتيرال وموفر لوجمون وموفر كل شيء تبارك الله عليه ان بروموتور اوداسيو وباها ان بروموتور اوداسيو وليداتو حتى هما طالعين بحالو اوداسيو الله يسهل عليهم. عندك العلالي ومفضل في المحمديه فون تري تري غون رول في لوربان في لا بروموسيون ايموبيليير راهم بدلو